آپ ست، بس نچوڙ اچي ست، ڪيا سڀ ست، جيڪي ٺاهيو اٿائين اهو به ست آ. پورڻ مان جيڪي نڪتل آ اهو به پورڻ آ. پورڻ مت جيڪو منتر هلندو آهي. ها سمنڊ مان جيڪو به نڪري آيو ته ڪوئي سمنڊ گهٽ ۾ ڪونه، وري سڀئي ننديون ملي اچي سمنڊ ۾ پين ته ڪوئي وڌارو ڪونه ٿيندو. سمنڊ سمنڊ پورن ئي پورن آ. رام. سمنڊ ساهه سلطان. آپ ست ڪيا سڀ ست. جنهن کي گرو نانڪ صاحب جن پهرين پاتشاهي اها ئي جوت هلي آئي، اهو ئي گيان هردي ۾ هليو آيو. سچي تيري کنڊ، سچي برهمنڊ، کنڊ برهمانڊن ۾ سمايو آهن. سچي تيري لوهه، 14 لوڪ آهن. سچي آڪار، 14 لوڪن ۾ جيڪي ماڻهو آهن، جيڪي آڪار روپ ۾ ٺاهيا آهن 84 لک جوڻيون. شري رام، سچا تيرا امر، سچا تي ٻاڻ، سچا تيرا حڪم، سچا فرمان، سچي تد آکين لک ڪروڙ، سچي سڀ چاڻ، سچي سڀ جوڙ، سچي تيري صفت، سچي صالحا، سچي تيري قدرت، جيڪا ٺاهي ٿي، فارسي ۾ قدرت چئبو آهي، هندي ۾ مايا چئبو آهي. رام، فارسي ۾ دنيا به چئبو آهي، اهي فارسي اکر آهن، سنڌي ۾ دنيا به چئبو آهي. فارسي عربي سان مصرت هئي اسان جي سنڌي ٻولي. پوء اصلي ٻولي اسان کي ڀٽائي صاحب ڏني، پوري سنڌي. شري رام. نانڪ سچ ڌيائن سچ، جيڪي سچ کي ڌيائيندا، اهي به سچا ٿي ويندا. بس سچ جو نالو وٺي جيڪي به کائيندو، پيندو، اٿندو، پهريندو، جيڪي به ڪندو، سچ جو نالو وٺي ڪرڪي ته پوء اهو حق ٿي پوندس. رام، ڀڳوان جي نالي وٺڻ کان سواء جيڪي به تون اٿندي ويهندي پوء تنهنجو حرام آ، معنيٰ ڪوڙ آ، اهو توکي نتيجو ڀوڳائيندو. بس تون پنهنجو سمجهي ڪرين ٿو يا پرماتما جي چوري ٿو ڪرين. ان کي ياد ڪرڪي کاء، پيء، اٿ، ويهه، اهو ئي پائي ٿو، اهو ئي کائي ٿو، اهو ئي گهمائي ٿو، ڦرائي ٿو، بس اهو گيان اسان جي هردي ۾ اچي وڃي ته پوء نرنڪار وسي وڃ. اس تي اوپر نهين ويچار، انهي کان مٿي ڪوئي ويچار ڪونهي، جان ڪي من بسيا. نرنڪار جو مطلب ته ڪاڪار جو اهم نه ٿئي ته مان ٿو کاوان، مان ٿو پيان، نه اهو کائي ٿو، اهو پيائي ٿو، مان ان کي کارايان ٿو، انهي کي پيايان ٿو، بس اهو اچي وڃي، انهي کان مٿي ڪو ويچار ئي ڪونهي. سمجهياسي؟ انهي کان مٿي ڪوئي ويچار ئي ڪونهي. اهو ئي گهمي ٿو، اهو ئي ڦري ٿو، اهو ئي ويٺو آهي ته جاڏي ڪاڏي اهو ئي آهي، توکي ڪوئي پاپ نه ٿيندو. توسان گڏ ئي گڏ آ، ڪيئن پاپ ڪندين؟ اندر ٻاهر سڀ اهو ئي ويٺو آهي. رام. ٻاهر ڀيتر ايڪو جانو، اهو گر گيان بتائي. اهو گرو گيان ٿو ڏئي، جيڪو ٻاهر آ اهو ئي اندر آ. شري رام. آپ ست، ڪيا سڀ ست، تس پرڀ تي سڳلي اتپت. انهي پرڀو مان سڳلي اتپت ٿي آ، جيڪي پرگهٽ ڪيو اٿئي. جب ادڪ رک ڪرا ڪرتارا، تس ڀانوين تان ڪري بسٿار، تس ڀانوين تان ايڪنڪار. اهو چاهي من چاهيس، ايڪو ڀؤ شاما، مامو گهڻا ٿين، مانهه پنهنجي صفت ڏسان. انهي تي گرو گوبند سنگهه مهاراج جن جي ڪوين گرو گوبند سنگهه مهاراج جن جو ڀاء پڪڙي ڪرڪي جنهن در تي ماڻهو رهي هميشه ان جي راز سان هلي ان جو ڀاء وٺي هلي. ته جيڪو رهراس هلندو آ، ڪٻيو ٻاچ بينتي چوپئي، ڪٻيو ٻاچ، ڪوين جي واچ آ، گوبند سنگهه جو ٺهيل ناهي، ڪوين جي واچ آ، پر ڀاء گوبند سنگهه جو، انهي ۾ ڀاء گوبند سنگهه جو، انهي آڌار ئي اها ڪوتا رچڻي آ. ته انهي ۾ صاحبن آندو، جب ادڪ رک ڪرا ڪر تارا، جڏهن پرماتما چاهيو ته مامو گهڻا ٿين، تڏهن پيٽ مان ادڪ رک ڪرا ڪر تارا. ڪرا ڪرتار، ڪرتار ٺاهيندڙ هي، هي سڀ ٺاهي ڇڏيو. ادڪ ڪرڪ رک ڪرا ڪرتارا، پرجا ڌرت تب ديهه اپارا. پرجا هن ڌرتي تي اپار ڪيئي روپن ۾، جنهن جو پار ئي نه پاتو وڃي. ڪيوليون ڳڻيون وينديون، منگهڻ ڳڻيا ويندا، مڇر ڳڻيا ويندا. اري بي انتا بي انتا شري رام. ڪوئي پار نه پاتو ويندو، ڪيتري سرشٽي پيدا ڪري ڇڏيائين. جب اتڪ رک ڪرا ڪر تارا، پرجا ڌرت تب ديهه پارا، پر جب آڪ رک ڪرت هين ڪبهون، جڏهن من چاهيس نه بس هاڻي مان من ماندو ٿيس، آخر تب تم ۾ ملد ديهه در سبهون، انهي کي آڪرشن ڪري آخر مرائي ورائي ڪري ڦيري آندين، آڪ رک پنهنجي پيٽ ۾ آڻي ڇڏيائين. شري رام. تون تم ۾ ملت ديهه در سبهون، تون ۽ مان ٻئي هڪ ملي آسين. ته صاحب هت چون ٿا. تس ڀانوين تان ڪري وستار. ان کي وڻيو، هن وستار ڪيو، تس ڀانوين تان ايڪ انڪار. تس ڀانوين تان. گرمک پاڻ ته ڪنهن جي نندا نه ڪري، پر ڪوئي ڪنهن جي ڪري بابا، ان کي به سائين هلائي ٿو نه. توکي ان جو نٿو وڻي، تون نه ڪر نه، بس تون ان مان اهو سبق سک. ڇا سمجهيو؟ هر وقت اها ساوڌاني هجي. تون ڪير آن ڪنهن جي مٿان آبجيڪشن ڪرين ٿو سائين جا پيارا. پرماتما چئي ٿو کوٽو ڪم نه ڪيو، پر تون ڇوٽ ڏي ٿو انهي ۾ روپ ۾ پرما ٻنهي روپن ۾ اسان کي سبق ٿو سيکاري نه. رام ۾ آتما رام هيو، آتما هئي، ته راوڻ ۾ ڪير هئي؟ انهي مون رام آتما ڪڍي پاڻ ۾ ملائي ڇڏي نه، هڪ ئي آتما هئي، ٻنهي جي راس هڪڙي، راوڻ جي، رام جي، ٻئي شش هڪڙي جا ئي هيا، هو به شنڪر جو رام شش هيو، راوڻ به شنڪر جو شش هيو ڀائي سري رام، ٻئي گر ڀائي ها، ٻئي هڪ روپ هيا، وري آتما ملائي ڇڏين، انهي روپ ۾ پنهنجو وناش ڪري اسان کي سبق سيکايو، انهي کي وناش ٿيڻ ۾ ڪشٽ اچي ها. ڪشٽ اچي ها، جيڪڏهن راوڻ رام کي ڪشٽ نه آيو بنواس ڀوڳڻ ۾ ته راوڻ کي جيڪي ڪجهه ڪئين ڪشٽ آيس ڇا؟ راوڻ پنهنجي اڇا سان ڪيئي هزارين راوڻ به پيدا ڪري، هڪ هڪ خون جي ٽيڙي مان راوڻ پيا پيدا ٿين. سمجهڻ جي ڪوشش ڪيون، هن جيڏا به پاپ ڪيا، برهمڻ مارايائين، ٻار مارايائين، جيڪي به ڪجهه ڪيائين. اسان کي نٿو وڻي، اسان نه ڪيون. ان کي ڪشٽ ڪاٿي آيو؟ انهي راوڻ کي ڪوئي به ڪشٽ ڪاٿي آيو؟ ته راوڻ جي روپ ۾ به اسان کي سبق پيو سيکارين بابا، جيڪي نه ڪرڻ وارا ڪم آهن اهو نه ڪيو نه، بس اهو ئي پڃ آ نه. اتي بيوقوفي اهڙي بيوقوفي ٿيندي ڪانه، بيوقوفي وڌندي ويندي آ، وقف ڪونه ٿو وڌي پيو. جيئن پوء تيئن راوڻ کي وڏو پتلو جلائي ڪرڪي راشٽرپتي به اتي ويهن ٿا اچي وزيراعظم به اچي ويهن ٿا ڏسڻ جي لاء. هيڻا. هتان ختم نٿا ڪن هي پرمپرا کي، پر بس مان هڪڙو ئي شبد چوندو آهيان، هو جيڪو هونئن شاسترن جو آيل آهي، برهم گيان هي گيان هي، باقي سڀ اگيان، برهم گيان هي، باقي سڀ جيڪا ڄاڻ آهي اها اگيان جي ڄاڻ آهي، هي اوديا رچت سنسار آهي، جيڪا سنسار جي ڄاڻ آهي اوديا رچت آهي، گندو ڪري توکي ماريندي. جيڪا اسان خوش ٿيا بيٺا آهيون، قابل آهيون، سياڻا آهيون، سارا آهيون، گندو ڪري ماريندي توکي. سنت جو پاسو وٺ، سنسار ۾ ٻئي نه کڻڻو آهي، نه سٺو کڻڻو آهي، نه ڪسو کڻڻو آهي. سمجهڻ جي ڪوشش ڪيو. طاقت ناهي ڪوئي دنيا ۾ ترڪ اٿائي سگهي ان شبد جي مٿان. ويد چين ٿا. سنسار ڪهڙي نموني سان ويٺو ٿو ڳالهائي پيو، سٺو ٿو هلي پيو، هيئن هلي ٿو پيو، اندر ڪهڙا پاپ ڀريل اٿس. سياڻا ٿيو، جاڳو، رام. سنت جيڪي چين ٿا، دنيا انهن جي لاء ڪجهه به ٿئي، گهاٽو ٿئي، نفعو ٿئي. گرن جا سک بڻيا، منهنجو سک بڻيو، ڪيئن؟ سرور پير جي داٿي، صفا ڪنگال بکيا ڪري پيو. مکي، چوڌري، ٽپڙ ڪاڏي ويا، ڪجهه به ٿئي، بس اڄ منهنجو مکي پهرين نمبر ۾ آ. مکي منجهه پيارا، منجهه پيارا گرو دا سک لنگهڻ هارا. جيڪو منجهه سک کي ياد ڪندو، اتهاس ٻوهدو، اهو به منهنجو ٻيڙو پار ٿي ويندو. صاحبن وردان ڏئي ڇڏيو. گهاٽو ٿئي، نفعو ٿئي، مان ٿئي، اپمان ٿئي، گرو سنت جيڪي چين بس. رام ته منهنجا پيارا هتي آندو سي پئي. تس ڀانوين تان ڪري بسٿار، تس ڀانوين تان ايڪ انڪار. اسان کي اهنڪار نه رهي. پرڀو اٿائي ٿو، کاوائي ٿو، پيئائي ٿو، سڀ ڪجهه پرڀو جو آهي، سڀ. پرڀو روپ ٿي سڀن سان ملون، پرڀو روپ ٿي سڀني کي سمان ڏيون، پاڻ کي سمان ٿا ڏيون، پاڻ کي پريم ٿا ڏيون. هتان ٻڌڻ نه آيو، رام. هي مان پنهنجو درشن ڪرڻ آيو آهيان، هي پاڻ سان مان ملڻ آيو آهيان، هي پاڻ کي ٻڌائڻ آيو آهيان. اهو گيان جي درشٽي آهي. توهان کي به وري موٽ ۾ اها اچي، اسان پنهنجو درشن ڪري رهيا آهيون، پنهنجو ئي ٻڌي رهيا آهيون. پاڻ سان پاڻ ۾ پاڻ ۾ ملون ٿا، ٻيو آهي ئي ڪونه، پرايو آهي ئي ڪونه، ڌاريو آهي ئي ڪونه، مورک ۽ سياڻو ڪوئي ڪونهي، سڀ سياڻا. نانڪو مورک نيانڪو سياڻا، سڀ ڪجهه ورتي تيرا ڀاڻا. ڪوئي مورک ڪونهي، سڀ سياڻا آهن. پر متان ڪنهن کي ڀل اچي وڃي ته مان سياڻو. صاحبن چيو، ڪوئي سياڻو به ڪونهي، تون مورک آهين، پهرين نمبر جو وري. جو سياڻو ٿو سمجهي. صاحبن جنهن درشٽي سان چيو، انهي درشٽي کي پڪڙيو. نه ڪو مورک ته معنيٰ سڀ سياڻا ٿيا. سڀ سياڻا ٿيا، پر سڀ سياڻا وري تي ڀل اچي وڃي ته مان سياڻو، نه ڪو سياڻا. سڀئي مورک آهيو. اهو ٺڪاء ڪڍي ڇڏيو. ساوڌاني، ساوڌاني، ڪوئي مورک ڪونهي. اهو سمجهڻو ئي ناهي ته. جنهن کي جهڙو ڪم چئجي بٽڻ پار وري ٻيو اٿي ڪر ڪيون ڊڳي ٿو. اڻڄاڻ سمجهوسين نه. تون اٿي ڪر ڪي انهي کي ڏيکاء پٽ هي تون مون ٻيو پيدا ٿي وڃ. تون ڪري آئين، اهو اتي ئي رهجي ويو، تو جهڙي بيوقوفي ڪوئي نه ڪندو. ياد رکي ڇڏجو، قدم قدم تي بيوقوفي ڪيون ٿا، سنتن مان سکڻ سان. جاٿي به تون ٿي وئين، هو ڪم نه ڪري سگهيو، سنت جو ڪم ٿيڻ گهرجي، جلدي هن کي ڄاڻ نه، اٿي ڪرڪي ان کي سيکاء، پٽ، سائين بابا هي هيئن چين ٿا، هي هيئن ڪر. تون ڪيستائين هوندين؟ توکي ڏٺو پئي، توکي ئي چئين ها، پر هن کي چيئون، ڇو چيئون؟ ان کي ڄاڻ نه هئي ته تون ڄاڻ ڪر ويٺو آن، هن کان ڪرائڻو هن. هو نه ٿو ڪري سگهي، اٿي ڪرڪي ان کي ڄاڻ ڏئي ها، جيئن اهو تيار ٿي وڃي، ان کي تيار ڪري ها. رام! ساوڌاني، ساوڌاني! سنتن جي اڳيان ويٺاسي، ڳڙهن سان سنگ ٿيل هن. پڇيو هيئن ويٺا آهيون، ابا ٽائيم گهڻو ٿيو آ؟ فلاڻي چيو هيترو. واچان گهٽ مٿي ٿينديون. سڀني ريڊن سان ڀيٽي ڇوڙي ڇڏيون آهن يا ٽي وي ٽيليويزن سان. ٽيليويزن ته هاڻ کڻي نڪتي. ٻئي چئي اڌو سائين هيترو. چيائين پٽ هن جي ڪٽيائي ڇو؟ مان نالو کڻي چيو ڇا اهو ٻڌاء؟ مان چيو هڪڙي ٻڌايو بس. ته شاسترين ايترو چيو آهي، ڪوئي پڇي ٿو هتئون هي فلاڻو پنڌ ڪيترو آ؟ ڀئي هيترا ڪوهه آ. پر نه انهي کي نه ڄاڻ هئي پر ٻئي کي ڄاڻ هئي سائين هيترو پنڌ آ. نه ٻڌائڻو آ. ان جي ڪٽجي نه، ڪنهن جي ڪٽيو نه، منع ٿيل آ. رام! تنهنجو بگڙيو ڇا يا بڻيو ڇا؟ ساوڌان، ساوڌان ته تنهنجي لاء جنهن کان ڪجهه ٿئي ٿو، اسان اهو سبق پرائي ڇڏيو نه، جيڪو پرماتما اهو چاهي ٿو تڏهن اهو هلي ٿو. پنهنجي ليکي ڪوئي برو ڪونهي، پنهنجي ليکي ڪوئي ڀلو ڪونهي. سمجهياسي؟ راوڻ کي پرماتما ٺاهيو، اهو ئي ها وري وير ڀڳتي ڪيائون، وري ساڳو انهي سان مليا وڃي. تنهن لاء سڀ پرڀو جا روپ آهيون ٿورو سمجهون. تس پرڀو تي سڳلي اتپت. تس ڀانوين تان ڪري بسٿار، تس ڀانوين تان ايڪنڪار. انڪ ڪلا، انڪ ڪلا. هي پاڻي به ڪلا آهي، شڪتي آهي. ڪلا معنيٰ طاقت، ڪلا معنيٰ طاقت. ها، هوا به شڪتي آهي، جيڪا توهان اسان هوا وٺي رهيا آهيون سواسن جي. جي ٻاهر هوا نه هجي ته اسان کي هوا ملي؟ چيائين سائين ٻٽ لڳي پيا، اصل هوا جي ذري ڪانه، سڻائي ٿيو اهي پکو هلندو پيا مٿئون، اها هوا ڪاڏهون آئي پکي ۾؟ نه ٿيو آ. بيوقوفي بيوقوفي. اڙي پکي ۾ هوا هلي رهي آ ته هوا آهي نه، نه ته تون ڪاٿي هجين ها. ٻٽ لڳي پيا، ذري ڪونهي، شڪايت ئي شڪايت، شڪايت ئي شڪايت. اگيان ڀريو ئي ڀريو پيو آ. رام، ٽيون ڏينهن هڪ بنگلي ۾ ويٺا هئاسين اتي جاتي لٿل هوم مان ته چيائين گرمي، چيائين غضب جي گرمي. چيلو ڪنهن جو آ؟ چي هرداس رام جو. نام انهي کان ورتو آ. اڳي به ورتوسي وري پوء ٺاهي به وٺي آياسي. پر ڳالهائڻ ڪيئن آ؟ غضب جي گرمي. اڙي هاڻي غضب جي گرمي ته پوء جنهن مهل گرمي ايندي پوء ڇا چوندين؟ سڻائي ٿيو. هاڻي ئي ايسيون فل لڳيون پيون آهن، ڪولر فل لڳا پيا آهن ته گرمي ۾ ڇا هلائيندؤ؟ اڙي پاڻو پاڻ سان ظلم نه ڪيو، اهڙا عيش نه ڪيو ڀائي. رام. مريادا سان هلون، نيت سان هلون، نيت سان، نيت سان. ڪيئن؟ جنهن سان جي ڪائي ٿوري ڪمي ٿي وئي ته هميشه ان کي اونئين ٿا ڪري ڇڏيون. نه اڙي ساڳو راوڻ آ جنهن سان خود رام لڙائي ٿو ڪرڻ وڃي بس مان هڪڙو چين ٿو ڏئي ڇڏيان. ساڳي ماڻهو سان ڪيئي روپن سان اسان کي هلڻو آ. ساڳي استري سان ڪيئي روپن سان هلڻو آ. هر وقت استري نه سمجهڻو آ. جڏهن پلنگ تي اچي تڏهن استري آ نه ته اها ئي ماء آ، اها ئي ڀيڻ آ، اها ئي ڀنگياڻي آ. پنجن روپن ۾ استري کي ساڳئي ڏينهن ۾ ڳڻيو اٿئون. تيئن هر ماڻهو سان ڪنهن مهل تاڙنا ڪرڻي آ، ڪنهن مهل پيار ڪرڻو آ. اسان هڪ ئي روپ ٿا وٺي ڇڏيون، نيتين جي خبر ئي ڪانهي. رام سکو مريادا ته راوڻ کي برهمڻ نه مليس ته راوڻ کي نياپو ڪيون. اڙي راوڻ هليو آيو. پل ٻڌڻ جي لاء ڀڳوان شنڪر جي پوڄا ڪرڻ جي لاء ڀئي سمنڊ اسان کي رستو ڏي ان جي لاء شو جي پوڄا ڪرڻ لاء برهمڻ کپندو هو ته راوڻ کي گهرائي ورتو راوڻ پوڄن ڪرايو پوڄن ڪرائي تلڪ ٿو ڏي رام کي ڇا وجئي ڀو چيائين سوجهرو پوي ٿو توکي ئي ته مارڻ اچي ٿو چيائين اها پنهنجو ڪم آ هي مان برهمڻ جو ڪم ڪري رهيو آهيان اڙي. رام وري راوڻ کي ڪيئن ٿو گهرائي پوڄا جي لاء؟ وري اهو هليو ئي ڪيئن ٿو اچي؟ وري تلڪ کي ڪيئن ٿو ڏي؟ اري نيتيون سکو پيارا، ڏاڍو ڏک ٿو ٿئي. سيڪڙين ڪتاب نيتين جا پڙهيل آهن، الڳ الڳ نيتيون. 66 ۾ مهاڀارت پڙهياسين جيڪو نيتين جو پنج آهي. رامائڻ صرف ڪاٿا آهي. نيتين جو پنج آهي مهاڀارت. ڪهڙي ڪهڙي جاء تي وندر نيتي اپنائڻي آهي، ڪاٿي ڀيشم نيتي اپنائڻي آهي، ڪاٿي ڪهڙي اپنائڻي آهي. هن بند کي ائين نه ڏسو ويٽا، هي مڪت آهي، وري هي چولو نه ايندو. ٿورو اکين سان اچو، جيڪي نندا استت ڪندو تنهن کي ملندي، هيڏي ڪجهه ڪونه ٿيندو. مٿي رهو اسان ان ڳالهه کان، ننڍڙي کان ئي. چريا نه ٿيو، جاڳو، اب جاڳو، بس هاڻي جاڳو، جيڪي ڀلان ٿو بخشائي ڇڏيو. ڪجهه کڻي وڃو. هي وڏو ڪيندر بابي ٺاهيو آهي ڀارت ۾. ڪجهه اکيون کوليو، انڌا نه ٿيو، ٻڌي جون اکيون کوليو. رام تس ڀاوين تان ايڪنڪار ڪون نڪٽ ڪون ڪهيي دور انڪ ڪلا لکي نه جاء. ساڳي هوا اها زهريلي ٿي وڃي ته ڪاٿي کوهه ۾ زهريلي ٿي وڃي منهن تڪڻ سان ئي ڪيس آيو ماڻهو ختم ٿي ويا. لکي نه ٿي وڃي. پرڀو جي ڪرپا سان اسان هوا کائي رهيا آهيون، پاڻي پي رهيا آهيون، ڪاٿي پاڻي زهر ٿيندو ويندو آهي، ڇا ڪندؤ؟ پيارا سائين کان ڊڄو، سائين جو ڀؤ ڪيو، منهنجا پيارا مايون ڀاڳم ديا ٿئيو، ڪجهه مريادا سان پاڻي کي کپايو، مريادا سان هلو، مريادا سان ڏاڍو ڏاڍو پنهنجو پاڻ سان ظلم ڪيو، جون ساڳو تڙڦڻو پوندو جن پاڻي نٿو ملي، سياڻيون ٿيو، پاڻي جو ٽيڙو ٽيڙو قدر ڪيو، بس. باسڻ مڙجي ٿو ته به ڀريو پيو آ، ڇا چئجي توهان کي؟ رام.